kamu. Ada bukan? Leman, jadi boya. Leman nih, leman. Bro, leman nih. Leman nih. Guys, lagi narabit aja angkat. Abro wallahi mudah bertijar tu leman tijarat tu saya siapur. Go. Mana mali ditinin ko ko. Andi sih. Kumatak. Yohana ni sih dia nyaki sini. Afar demi andi sih. Kumatak ko si agar saya duka mebe. Kumatak ko agar si malin tau. Wah, ini nabati. Wah. Ya Rabbi surat. Ya Rabbi surat. Ilal. Adero sudah ditinggal itu. Ada yo kamar cabe kecil na. Wallahi sini tinggal itu. Gale Batata tiga sama kali ka. Wala tati ko na fati ko. Ilal kante. Mama fadi ke to fi firabati ana ma. Maftin wala ras. No. من أطفى والله تقديم بلال وفي قريني الرباط رقاس يا ودكم بت يا لا كدي جانا يتنكرت لا فاميلي أسرنا تقدي برر لا ما نصير نقول إيجاي نقول فانا في دارة خط مات أما نقال له قاس عندك صوت تاب فاميلي إيش كمر guys tap lagi قطعتي تكفى قطعتي خط لالي لمن خط قطعتي تكفى guys عندك صوت تاب guys والقرب را فاميلي بليز إيش عندنا قطعتي يلا guys go لمن باي قطعتي تكفى على باتي أكاري غنغلت على باتي وي سبب تكمل سبب ترمي ولا بعد إيش بقوبان نقوبا كباية قوبا كمر إيش انت خايف سنين فدن اوكي قطعتي لما فا مال قوت اي ربناتي ساعات هتطبق من دي ساعات والله قرينا قطعتي لما فا مال قوت سفكاتا برچما فيدي ديره دابته ميلا اكس غوتيتي سوالي رچاستي اي سركسي مكاناتي وسمالي لنودتي سو ايش قطعت سدفا سستنيا قطعت ها سستنيا قطعت قطعتي سدفا بسم الله دنجنا بنتني قالتهم ليترا لما فوتو في الدقيقه شاتينو مالنقول أشيبود داخوت تنيتا لمان بايتا بمشان نقول لمان بايتا جايز هتي بكي باني غنغلچو روتاس بالتي رغنغلچو مو كناسي فچنتني جوين